چارکی۔ وعلیکم سلام، سومر ڈڈے وشے برابرے۔ ٹھیک ٹھاک ئے برابرے، سیٹ ساٹے جوڑے۔ الحمدللہ۔ ہاں، ہلکا بار تو کوا روگا ئے؟ وش نو، کمبخت تو نگندے من نارشت گون من لوگا روگا ہوں۔ شر واجہ من جندا واجہ۔ شر چارکی۔ شر وش، وش، وش۔ سومر، ما زان کدی وش بوت کہ تو منی کرا بوشتے گپ بجنے۔ چیچ مرچی دکان حالی ہے، سامان مامان مان نہ کنے، چی واسطہ؟ دکان پرچہ کہ سامان مامان مانے کہ وام مان کری۔ سلام علیکم، سی شنبے۔ وعلیکم السلام۔ حال سومر، ٹیٹ وشے برابر، مرچاں تو گار گور گندے گنا دے۔ نند سومر۔ بلے، مانا چارکی را داتا۔ منا گوشتے شنبے دکان بر 2 کلو شکر بیار۔ چارکی سوبی 2 سیر شکر بو۔ تو برو گوشاں وتی نو علاج کا۔ من نگو چارکی، من گو چارشنبے۔ زی گونی چارشنبے شکر بورتا ہوا۔ نو تو برو ڈاکٹرے گا تو پکا کر رے۔ من نگو چارشنبے، من گو چاول بدے۔ ہاں، چو بگوش، چاول گیانے ہوا۔ چاول زان چیکس تو زیت گتگے۔ کلو 200 کلدار، مئے سرا گوا مگر ہوا۔ پیری 80 ازو۔ تو کئی کرا 80 ازو؟ ما تئی کرا زرتا۔ آنی نا گوستگیں سارا تر گوشتا۔ پاد برو، مردمار تو دل ریش کتا۔ او یار، مردمار تو دل ریش کتا۔ برو مانگو بو ڈون دے۔ برو تی گاری دکانا۔ سومر من دکان روگا۔ چی دکانا کے رو تی چار مش لوڑا شگان تے رات کا۔ ہاں سومر من سر دوگ بستا بوشت۔ السلام علیکم گلیں چاروکاں، مرچی ویڈیو شما چون لگت؟ اگر دوست بوت سبسکرائب، لائک، شیئر ضرور بکنے اور گھنٹی نشان سر کلک کنگا بے حال مبیت۔ مئے یوٹیوب چینل امبل پروڈکشن ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ آں گلیں چاروکاں کجام چینل ءَ سبسکرائب کنے؟ امبلا۔